بص جنبك كده جزائري مشجع المغرب. هذا حبيبي حبيبي حبيبي. مبروك عليك. كلنا شكرا حبيبي. معانا من الجزائر وبيشجع المغرب ليه؟ انا بشجع المغرب لانه معتبرها انا كمواطن جزائري، وقال لك الناس بكري عندنا وش قالوا؟ قال لك الجار قبل الدار. 1 2 3 viva l'Algérie، وديما مغرب ديما مغرب. عادي عادي والله عادي. والله العزيز الله يحفظكم، والله العزيز العزيز العزيز. والمغرب خوا خوا، زين المغرب خوا خوا. علي بولوديا، تبع علي بولوديا. رانا في كازا خوا خوا، رانا هاي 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 هاي.